Yeah, IQ Kid. السلام عليكم، مساء الخير او hello. مأمون بن يعقوب يتكلم، سمعوني yo yo. I come from his city to say you hello. في بداية هالكلام تقبلوا مني التحية، ان شاء الله الكل تمام. اسمعوا وياي الاغنية، هذه حفلة للتعارف لا تصير مزهرية. حرك ايديك وياي لا يجيك block هدية. هذه مو حفلة تعارف، هذه حفلة للتكاتف. ادعي ربي يحفظنا ما يطلع الشخص المخالف، لاني عارف عالكلية فلوسي صارف. سهران كنت افكر شنو اضمن بالكلام، اتذكر سلسلة مواقف صارت لي قبل ايام. زيك مو مقبول قوم اطلع برا، بس ظلت كلمة مفصول وقلبت علي جرة. ظليت حار شلون اعدلها وافرها، اتضح لي كل زواج بدايته حلوة نهايته مرة. اعطيني فرصة هالمرة ما راح اعيد هاي الكرة، هذا ذنب البرد ما تقاوم يا سترة. دكتور علي مكي شايل قلب والده، طريق الفشل مرفوض وبيده سعادته. استاذ تحسين خلك relax و be easy، لا تذكرني بالسادس ترى انا احبك يا عزيزي. دكتور صلاح المهيب صاحب القيافه، واستاذ سيف الوسيم شكله يرهم للعرافه. ما انسى حبه العنقود نبأ والطرافه، بعد هالمديح خلوا الدرجات ضيافه. خلني ناخذ break ونسال الاصحاب، يا شباب اللي نظفوا طيب طعم الكيك. تبا للعنصريه حسيت نفسي بقول شريك، بس لما جيت اول يوم لهذه القاعه التقيت باحسن ناس طيبتهم فظاعه. محمد محمود وطيف اخف من الفقاعه، ما انسى علاوي بلال ومواقف الشجاعه. وهنا اختم الاغنيه وراح ابدا بيكم، شاكر ربي دائما تعرفت عليكم. Yo C minus minus ها HHU Studio Production 2018 forever.